ہاں جی، السلام علیکم۔ امید کرتا سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ۔ جی ناظرین، تساں تکی رہے ہو ساڑا یوٹیوب چینل منصور جٹ آفیشل۔ جی ناظرین، بالکل موجود ہاں رٹہ بانڈی مقام پر۔ ساڑے نال جناب موجود ہیں بھائی جنگیر صاحب۔ جی بالکل، ساڑے نال موجود ہیں بھائی جنگیر صاحب۔ اے بانڈی علاقے نی نال ہوئی تے ویڈیو بنواسن۔ اور بھائی جنگیر ٹھیک ٹھاک ہونا؟ دعا کریو۔ صحت ٹھیک ہے نا؟ اللہ نا شکر ہے۔ دھکے کیوں، خیر ہے نا؟ سردی ہے۔ نہ جی؟ جی، جی۔ میں تے کون ہونی؟ تساں صحت ہے نا؟ ہاں ہاں۔ تساں نے دھیان دوئے پاسے ہے نا؟ کدھر؟ فلم بنا۔ ہاں۔ ساڑا جا کوئی بھائی نہیں مننے پے، اساں نہیں۔ اج بجو منصور صاحب۔ بالکل، اسمار صاحب۔ اج جناب دو جوڑی دار سو ہوئی جو، اچھا۔ تے ماڑا جوڑی دار راشد آ۔ تے جناب اساں تساں اپنی ویڈیو بنانے جو، تے اساں اپنی ویڈیو بنانے۔ جاننے کوئی ہے، کوئی لگدا ہے گلیاں نہیں پتہ، گلیاں تساں گلیاں نا پتہ نا۔ او سرکار لوڑی نہ نا۔ ماڑے بھرا اس کم وچ خوش ہونا۔ تے تساں فلم بنائی، اساں دوئے اتھے بیٹھے، تساں مننے آں، اساں نہ، اے کیا مطلب ہویا؟ کلپ دئی چھوڑے اساں کی، تے اساں گھر لے جاؤ۔ نہ، اے کیا مطلب ہویا بابا؟ اساں دو واقفی نہیں بانڈی نی۔ تے ماڑی کیڑی واقفی ہے؟ کیڑا تھا ماڑے کچھ چاچے تھے رہے۔ ابا ہی گاؤں ہے نا۔ کنور جانے آں تے تساں نانکے۔ نانکے۔ جی۔ اتھے رٹہ ہے، تساں دادکے، دادکے۔ کیسی ٹینشن اساں کی؟ ہالا واہ جی واہ، ایک نویں یاد ہے۔ ہاں جی۔ نہ، نہ، پرانی ہے، نویں کونی ہے۔ ہالا، ہالا، ٹھیک ہے۔ تے ہن گلی نہیں پتہ، گلی کیڑی جانی ہے، دوئے محلے۔ دوئے بلے بلے ٹلو نا، گلیاں پتہ لئی جاسن آپوں۔ کھلو دیا تے۔ تساں جناب اپنا ناں دسیا نے، ماڑا ناں نہ دسیا نے۔ ہاں ہاں۔ ہاں ہاں۔ بالکل جناب جی۔ ٹھیک ہے جناب جی، اساں ویڈیو آغاز کرنے ہاں۔ بانڈی گراں نا۔ جی بالکل تکنے ہوسو، اے جناب بانڈی جیڑا گراں ہے، او شروع ہوئی گیا۔ اے تکنے ہوسو، اتھا جناب کوٹھیاں بنگلے بنتے وے، ماشاءاللہ بڑے خوبصورت۔ اے تکنے ہوسو۔ تکو جی چڑھ کسا پیا، کتنا سوہنا زبردست سسٹم بنتے آ۔ اے تکنے ہوسو جناب۔ اس تو بعد جناب جلنے آں، اے تکو اتھے گیرج بنتے وے۔ اے ایک گلی جائی دی ہے، سڑک جائی دی ہے۔ بالکل اے تکنے ہوسو اتھے وی جناب جی، اتھے وی جناب ایک بنگلہ بنتا ہے، تکنے ہوسو ماشاءاللہ بڑا خوبصورت بنگلہ۔ اے تکنے ہوسو۔ اے تکو جی، اے بچے جائی رہے۔ گل کیتی جائے ادھر ہے نی، ادھر ہی ماشاءاللہ۔ اے جناب تکنے ہوسو ایک کوٹھی جیڑی نا تیار ہوئی اتھے۔ اے تکو ماشاءاللہ بڑی خوبصورت کوٹھی ہے۔ اگر گل کیتی جائے اس کوٹھی نی، اے رٹے یہ جی ایک ہور کوٹھی ہے بینکے کول، تے او وی ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ اے تکو اس نا ڈیزائن بالکل سیم ہے، اوہا جا۔ تکو کتنی زبردست کوٹھی ہے۔ اے تکو بندے ہندے، اے بندے لگے ہیں جیڑے تیار سی کری رہے ہیں۔ اس کی ہن ٹائل شائل لائی رہے ہیں۔ تکنے ہوسو کتنا خوبصورت سیٹ ہے اے۔ اے تکو جی ایک اور ماشاءاللہ انتہائی خوبصورت گلی بنتی وی۔ اے تکنے ہوسو اتھے اگے مکان ہی بنتے وے نال۔ اے تکنے ہوسو۔ تے ادھر وی ایک کوٹھی بنتی وی، اے تکنے ہوسو۔ کوٹھی بنتی، انتہائی خوبصورت کوٹھی بنتی، ادھر بنگلہ بنتے آ۔ اے رٹے نا بانڈی جناب گراں آ۔ جلنے آں اگے اندر۔ بالکل جناب جی، اتھے آئی گئے آں۔ جناب، اتھے آئے آں، ایک ہور مکان بنتے آ، اے تکنے ہوسو۔ واہ جی واہ، اے تکنے اتھے گڈیاں جناب کھلتیاں۔ راشد صاحب وی بیڑا پھری رہے۔ جی بالکل عثمان صاحب، اے جیڑا بانڈی نا علاقہ جا دسی رہے اساں کی اے۔ ہاں بالکل۔ اے سارے گھر دسی رہے۔ اے او پار ڈھیری ہے، تے اے جناب جیڑی کوٹھی ہے نا بانڈی چ ہے۔ اچھا، بانڈی۔ اے چوہدری حنیف ہوراں نی کوٹھی ہے ماشاءاللہ۔ چوہدری حنیف ہوراں نی کوٹھی، جی، جی، ماشاءاللہ۔ بالکل۔ بالکل نال کنک، نال کنک تکنے ہوسو۔ ہاں، باقی بالکل۔ مڑ تے ادھر محلے نی گل کیتی جائے۔ ہاں، اے پوری گلی جانی ہے۔ ہاں، بالکل، اے بانڈی نا جا پوری گلی جانی۔ اچھا، آئی جناب اگے۔ اے مکان بنتے ادھر وی؟ ہاں، بالکل، چوہدری غالب ہوراں نا گھر ہے جناب۔ بالکل، انگلینڈ ہونے؟ انہاں نا اتھے ہونے سے۔ بالکل، اتھے ہونے جناب، میں تکنے ہوسو۔ تے اے گلی کتنی دور جانی ہے اگے؟ اے سر کافی لمبی بھائی نے، کافی بڑا گراں جی بانڈی۔ بالکل۔ بانڈی نا مین کیڑا آ، مین؟ مین سارے تے مین جیڑی گھنی ڈھوک ہے نا، او اے ہے، اے ہے۔ اے ہے مین بانڈی نا۔ ہاں، بالکل۔ بالکل جناب۔ او بانڈی نا سو دوسرا حصہ تکیا، تے جناب پہلا حصہ ادھر ہے، تے ادھر اگر آئی جو، اس سائیڈ وی گھر آئے۔ بالکل جناب۔ اے گلی جانی ہے کوئی؟ ہاں، ہاں، اے ادھر جیڑے اساں کوٹھی گئے ہونے ساں۔ بالکل۔ چاچے فاضل نی۔ اے جناب ادھروں اے گلی جو انہاں نے گھر راستہ جانا ادھروں وی۔ تے اتھا ماشاءاللہ تکو پرانیاں گلیاں۔ بالکل، اے انہاں نے گھر ہے۔ ہاں، بالکل جناب، ماشاءاللہ تکی سکنے ہو۔ ایک کھوہ وی اتھا ہے۔ ہاں، کھوہ تکو کافی پرانیاں یاداں، ماشاءاللہ۔ تکو انہاں نے گھر بنتے نال۔ بالکل جناب۔ تے ایک ادھر ہور مکان بنتے آ۔ بالکل۔ اے جناب بانڈی تساں دسنے آں اج۔ ایک اے گلی جانی ہے، ایک کھوہ بنتے آ بہت پرانا۔ ہاں، بہت پرانا کھوہ، ہاں جی، بہت پرانا۔ اتھے کھوہ تے بہت زیادہ نے، تساں پتہ۔ ایک او گلی جانی ہے، تکنے ہوسو۔ بالکل۔ اے اک مکان بنتا ہے، انتہائی خوبصورت بنتا ہے۔ جی بالکل عثمان صاحب، شام نا ٹائم اساں وی بالکل جی، بالکل، بالکل۔ لیٹ ہوئی گیا بہت زیادہ۔ لیٹ نال ہوئی گیا، نال ویڈیو پوری کرنی ہے۔ ہاں، اگے او یوٹیوبر اساں اتنے لبھی گئے سے، اساں بہت لیٹ ہوئی گیا قسمیں۔ نہ جی۔ بانڈی دسنا سا، بانڈی اساں ادھا ہی رہی گیا۔ اتھے ہی نکلے تاں اوہی پھر رولا پانا سا، گل نہیں کرنا۔ بالکل، بالکل، یہ گل ہے۔ ہم تو بڑے ہوئی گئے، گل نہیں کرنا۔ نہ، اس طرح، اس طرح۔ بالکل۔ ہن جناب جی، اساں اگے جلنے آں۔ تکنے ہوسو۔ اساں جناب جی، عثمان صاحب اگے آئی گئے آں۔ ہاں، بالکل، چیک کرو جی، بانڈی، بانڈی۔ اے تکو جی، اے بانڈی علاقہ تکو جی، ماشاءاللہ، انتہائی خوبصورت۔ بالکل جناب، تکی سکنے ہو، ماشاءاللہ۔ اج تکو کتنے خوبصورت جناب جھڑ تساں نظر آئی رہے، تے خوبصورتی نا شام نا تو پتہ سن سیٹ جلا ہونا نا، تو اپنا اس نا اک انداز ہونا، ماشاءاللہ۔ بالکل، او تکنے ہوسو اک کار کھلتی وی۔ بالکل جناب۔ سردی جلے۔ ادھر گل کیتی جائے جناب۔ بالکل جناب۔ ادھر وی تکنے ہوسو جناب۔ او پار سامنے نکا دسنا۔ او سر لمن ہے نا۔ لمن سے لمن۔ لمن، بالکل۔ او رٹے نا، او بڑا مشہور گراں ہے، ویڈیو بنائی سی اس اتھے۔ بالکل، بالکل۔ تے ادھر تک جناب ہوسو۔ ہاں، بالکل، بانڈی جی، بانڈی۔ بانڈی نی کیا باتاں۔ کیا باتاں۔ اے روڈ کیا جانی ہے؟ ہاں، بالکل جناب، تکی سکنے ہو، پھرنے پے ہاں۔ بالکل جناب، پھری سارے ہاں۔ دیوی تکنے ہوسو، دیوی او اللہ حافظ آنے لا۔ بالکل۔ ہاں، بالکل، سن سیٹ ہونا ہے لان جی۔ بالکل۔ جی، اتھے پرانے مکان بنتے ہوئے۔ ہاں جی، کافی ہے، بہت پرانا مکان ہے، اتھوں تک تکی سکنے ہو، ماشاءاللہ، کتنا خوبصورت۔ جی، بالکل جناب، بانڈی موجود ساں، اک بھائی ہور، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ساں جناب؟ محمد عظیم۔ عظیم، کیا کرنے ہو اتھے؟ بس منجی اندر تے۔ مکان ساں اپنے اتھے کم کرنے ہو؟ نہ، نہ، اپنے۔ اپنے۔ اے مکان۔ مقام ہی بانڈی نے جی۔ اچھا، اے گل بسو، کیا کچھ آج کل پیشہ کرنے ہو کوئی؟ بس اے تے جٹ زمینداری۔ جٹ زمینداری ہے بس۔ اچھا، بالکل، جٹ زمینداری کرنے ہو۔ تے کنیاں منجھاں مار رکھے نے؟ منجیاں پنج ہیں۔ پنج منجیاں۔ ہاں۔ کوئی دودھ دینیاں؟ ہاں، دودھ دینیاں۔ اچھا، تے کتنا بڑا علاقہ سنایا؟ اے ول تو بڑا علاقہ ہے۔ بالکل، کافی بڑا علاقہ ہے۔ جی۔ زیادہ لوگ باہر ہی ہوسن نا؟ ہاں، باہر ہی ہے، مکان خالی ہے سارے۔ کلے ہونے آ۔ ہاں۔ موجاں کرو۔ جی، مہربانی، بڑا شکریہ۔ چلو، تے اگے کتنا علاقہ ہے؟ اگلا اپر گلا نا موڑ ہے۔ اے بانڈی کتھے ختم ہوسی؟ بانڈی اتھا ہی ہے بس۔ اتھا اینڈ ہونی ہے۔ ہاں۔ آ مسجد ہی دسی اوڑو نال جناب۔ جناب جی، گلا نا موڑا تساں تھوڑا دسی ہونے آں، انشاءاللہ پھر اساں آئیساں، تساں گلا موڑا پورا اگلی ویڈیو دساں۔ اج عثمان صاحب تھوڑا انہاں کی گلا موڑا اساں چیک کرائی ہونے آں، کیونکہ گلا موڑا بھی نال ٹچ ہے۔ بالکل۔ بالکل۔ بالکل جناب جی، اگے گلاں نی ڈھوک شروع ہوئی ہے۔ اے گلاں نی ڈھوک شروع ہوئی ہے، تکنے ہوسو۔ آ تکنے ہوسو جی، ماشاءاللہ بڑی خوبصورت۔ بالکل تساں کی رٹے گراں دسیا، رٹے گراں اساں تاں دسی رہے کیونکہ رٹے نے لوک زیادہ باہر ہونے، انہیں یہ خواہش ہونی ہے کہ ساڑیاں ویڈیو بناؤ ساڑے محلے جیتے۔ بالکل۔ تقریباً ایک سال ہو گیا رٹے چ ہوئی گیا، ویڈیو بنانے والے محلے ختم نہیں ہوئی رہے۔ بالکل۔ کیا وجہ جی؟ بس ماشاءاللہ رٹا تساں پتہ کہ اساں نے کافی بڑا، اگے تساں گل یہ کرنے پے ساں، کم از کم تقریباً 40 نے لگ بھگ ڈھوکاں ہونیاں۔ اچھا، تساں دسو اتھے رٹے کتنے گراں کو ڈھوکاں جی ختم ہونیاں ہی کونی؟ ڈھوکاں دا اپنے اپنے میں یہ بھائی نا 40، پنج چھ چھ گھر ہوسن۔ 40۔ تقریباً 40 نے لگ بھگ منسو سب ہونیاں چاہیاں۔ ڈھوک بہوں بڑی ہے نا۔ سا رٹا گراں نا پورا گاؤں آ۔ اس نے اگے جڑے محلے ڈھوکاں ہونیاں، او تقریباً 40 نے لگ بھگ یا اس تو زیادہ ہوئی سکنیاں۔ کیونکہ گراں نی وی پہچان ہونی ہے، ڈھوک نی، فلانی ڈھوک ہے۔ فلانی ڈھوک ہے، بالکل۔ فلانی ڈھوک ہے۔ ہن اے تساں کے ڈھوک چ رہنے ہو؟ بانڈی۔ بانڈی چ۔ بانڈی۔ میں ہن موڑا مقدمہ رہنا۔ بالکل۔ ہاں۔ پہچان ہونی ہے جی۔ پہچان ہونی، بالکل۔ ہن رٹا ایک پورا رٹا آ۔ بالکل۔ لیکن اس نے ڈھوکاں او گاؤں ہے نا، رٹا گاؤں ہے نا، تو اس نے ڈھوکاں ہی آ۔ بالکل، محلے شلے جے کہنے۔ بالکل۔ بالکل جناب جی، اگے تساں کی گلاں نا موڑا۔ گلاں نا موڑا دسی نا، ہن ویڈیو نا اینڈ کرو، کافی ویڈیو لمبی ہوئی گئی۔ بالکل، کافی ویڈیو لمبی ہوئی گئی ہے۔ انشاءاللہ تساں کی ہور رٹے گراں جے رہنے باقی، او وی تساں دساں۔ ہاں جی منصور صاحب۔ ہاں جی۔ جی کراں۔ بالکل جناب، او شام ٹائم ہے، سردیاں موسم ہے، ہن ویڈیو ہوئی گئی نا۔ ہن میں گھر جلیا، تکنے ہو سکے تکو۔ صحیح۔ پہلے گلوز پلیٹیا۔ ہائے ہائے ہائے، گلوز لاؤ نا۔ پہلے اے ٹپی لانے، اے ٹپی زپ مارو نا۔ او مارساں جی۔ ہاں لاؤ۔ تکو جی۔ واہ جی واہ، گلوز تساں نورا کیتا سی کہ بالکل، میں خرچے کری جڑا، تساں خرچے کرنے بہت کنجوس ہو۔ کی ہے جی؟ اج خرچہ کیتا نے نا، تکو نا ٹھڈے ہونے سے روز۔ اے دوئے کنے جی، دوئے جڑے ہونے نا پشم نے۔ ہاں ہاں۔ اے کیڑے نے لا؟ اے جناب، کے کپڑا، کپڑے نے نا۔ دوئے ہونے نا۔ آہو، لیدر نے تھوڑے ہارڈ جے ہونے، پلے پلے نا، اے جوڑے۔ ایزی پائی گنا، بالکل جناب۔ تکو جناب جی۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ، کیا بات ہے۔ ہاں، یہ گل ہے، یہ گل ہے۔ تکو جی۔ اے سردی نا ایک تساں پتہ پورا ایک سسٹم ہے۔ سسٹم ہے۔ بالکل جناب۔ اے ساڑے بھیناں بھرا ویڈیو تکنے نے، اساں سوہے نہ بنانے، بڑی اوکھی بنانے۔ اے تکی گنو نا، اے حالات ہے اساں نے۔ تساں دیہاڑا لانے، اتھے بڑی اوکھیاں۔ اے تکو نا، اساں دیہاڑا اوکھی لانے آں۔ تساں اے حال ویڈیو لبنی آنے سوہا۔ تیار، او قصور نہیں پینا پرانا۔ اساں انہاں کی بوٹی تیار کری دسنے آں۔ تے بوٹی تیار کرنے تساں پتہ بڑا ٹائم لگنا۔ اے تکو نا زپ۔ ہاں جی، منصور صاحب زپ مارنے پے جی، بالکل جی منصور صاحب۔ زپ مارو، زپ مارو جی۔ اتھوں جرے تک ادھا گھنٹہ لگی جاسی۔ بالکل، بالکل، سیدھی کرو جی، سیدھی کرو، سیدھی کرو، پھسی جاسی، سیدھی کرو۔ اے جی، ہاں۔ بالکل جناب، میرا منصور صاحب پیک ہوئی گئے پورے۔ واہ جی واہ۔ الحمدللہ، کیسے ہو؟ یہ تو ہن مریم نواز بنی گئی۔ بالکل، بالکل جناب۔ تے ٹھیک ہے، اللہ سوہنے والا منصور صاحب سوہنے نکلو۔ تے میں جناب اپنے گھرا، اے والا موٹر سائیکل گیا سے۔ تے ہن جلنے آں گھرا تے ملنے آں فیر تساں کی بعد وچ۔